جی السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت و طبیعت ٹھیک ہے؟ سوہݨا سئیں، اڄ ساݙے نال سرائیکی دھرتی دے خوبصورت شخصیت، خوبصورت شاعر، خوبصورت ڈائریکٹر اور سرائیکی فلم انڈسٹری دی نامور شخصیات سئیں شعور ناصر سئیں ہݨ وی ساݙے نال موجود ہن تے انہاں نال کریندے ہیں گپ شپ۔ سوہݨا سئیں، کیا حال ہے جناب؟ الحمدللہ سئیں، بہترین۔ تساں سݨاؤ، ٹھیک ہو؟ اللہ دی مہربانی ہے سئیں، ٹھیک ٹھاک، شکر اللہ دا۔ سئیں، تہاݙی مہربانی ہے کہ تساں میکوں گپ شپ واسطے سݙے، ٹائم ݙتے اور اپݨے ٹائم دے وچ ساکوں وی حصے دار رلائے وے، تہاݙی بہت مہربانی۔ دوست ساݙے نال وی جڑن، جناب ملک علی رضا سئیں ہوݨی تے وی کافی سارے دوست ہن، ملک نادر علی کیتر، رفیق۔ سوہݨا سئیں، اساں ڳالھ کریسوں اڄ کل سرائیکی فلم انڈسٹری دے بارے۔ تساں پراݨے بندے ہیوے اور وݙی فلم دے وچ تساں کم کر چکے وے، کم کریندے رہ ڳئے وے، وݙے وݙے لوکاں دے نال تساں کم کیتے۔ تساں اپݨے بارے ݙسیسو کہ تساں جݙاں کم شروع کیتا، کنے کنے نامور شخصیت نال، لوکاں نال کم کیتے تساں؟ سئیں، ضرور، ضرور، ضرور۔ سئیں، اللہ دا کرم ہے کہ میکوں فلم انڈسٹری دے نامور ستاریاں دے کٹھے وقت گزارݨ دا موقع ملے۔ سب توں پہلے میں کہیں وی فلم سٹوڈیو دے اندر جس ویلے میں داخل تھیا اور او فلم سٹوڈیو شاہ نور سٹوڈیو ہئی۔ واہ۔ اور اوندے وچ میں لالا سدھیر صاحب اوں وقت دے معروف ہیرو ہن پئے، انہاں دے نال میں، انہاں دی انگل پکڑ کے میں اوں سٹوڈیو دے اندر داخل تھیا۔ واہ۔ اوندے بعد میکوں شوق لڳا، پہلے تاں شوق ہا میکوں وچ فلماں دے وچ کم کرݨ دا، لیکن اتھاں پھر اے مسئلہ ہا جو او کم ݙیندے ہن as a fighter, stunt man, extra. ول میکوں بزرگاں نے ݙسیا ہویا ہا، جنہاں دوستاں دے کولوں میں، فنکاراں دے کولوں ٻہندا اٹھدا ہاں، انہاں ݙسیا ہویا کہ جیڑھا سٹنٹ مین دے طور تے، فائٹر دے طور تے، ایکسٹرا دے طور تے آندے، او کݙہیں اپݨی جا نہیں بݨا سڳدا، او کݙہیں ہیرو یا ولن یا کہیں مین رول وچ سپورٹنگ ایکٹر دے طور تے کہیں ایسے حوالے دے نال او انڈسٹری وچ اپݨی جگہ نہیں بݨا سڳدا۔ صحیح، صحیح۔ میں پچھے اے مناسب سمجھا کہ بھئی میں ایں شوق کوں تھوڑا جیہا چینج کر ݙیواں۔ اوندے بعد میں فائٹ انسٹرکشن دا کم سکھیا۔ مجی شاہ صاحب بہت بڑے فائٹ ڈائریکٹر ہن انڈسٹری دے، اوں زمانے چ انہاں دا راج ہا پیا، انہاں دے کولوں میں شکر رکھی، انہاں کولوں میں انہاں دی شاگردی اختیار کیتی ایز اے فائٹ انسٹرکٹر۔ واہ۔ اوندے وچ میں فائٹ بݨاوݨ دا کم سکھیا، اور او دستی فائٹ جیڑھی ہوندی ہے، جیڑھی ہتھ نال کیتی ویندی ہے، چھری، چاقو، گنڈاسا، کہاڑی، اے چیزاں دا کم میں سکھیا۔ واہ۔ اوندے وچ انڈسٹری دے وچ ہوں ویلے استعمال وی اے چیزاں تھیاں پیاں، بلاسٹنگ وغیرہ بعد وچ شروع تھئی ہے، لیکن ایندا کم میں نہیں سکھیا۔ میں سکھیا ہویا چھری کانٹے دا کم، چاقو کیویں مریندے، چھری کیویں مریندی ہے، صحیح۔ کہاڑی کیویں مریندی ہے، کہیں دا تلوار دے نال سر کیویں جدا کر ݙیندے۔ صحیح۔ اس قسم دیاں چیزاں جیڑھیاں ہن نا، او میں سکھیوم اور اوندے بعد میں انڈسٹری دے وچ کجھ عرصہ کم کریندا رہ ڳیا۔ ایں دوران میں کوشش کریندا رہ ڳیا کہ کوئی فلم دے وچ کم کرݨ دا وی موقع ملے۔ صحیح۔ چھوٹے موٹے رول، لیکن او ایکسٹرا نہ ہن، کجھ نہ کجھ درست رول ہن۔ او میکوں آفر وی تھئے، او میں کیتے وی سہی، کجھ تھوڑا بہت معمولی ہن، جنہاں کوں ہݨ تذکرہ کرݨ مناسب نہیں لڳدا، کیونکہ او بہت معمولی نوعیت دے کریکٹر ہن۔ کہیں وچ کوئی ڈاکٹر دا کریکٹر آ ڳیا یا کوئی اس قسم دا، او تھوڑا جیہا ایکسٹرا توں ودھ کے جیڑھا رول ہوندا، اوکوں میں پکڑ گھندا۔ اچھا، کتنا ہک تساں نامور جیڑھے ہیرو ہن، کیڑھے کیڑھے ہیرو نال تساں کم کیتا؟ ݙیکھو سئیں، جس ویلے میں اتھاں قدم رکھے، ہوں ویلے دور چلدا پیا، لالا سدھیر ہن، اقبال حسن صاحب ہن اور حبیب صاحب ہن۔ ہوں ویلے دے سٹار اے لوک ہن۔ اردو فلماں دے وچ جیڑھے ہن، محمد علی صاحب ہن، ندیم ہن، وحید مراد صاحب ہن۔ صحیح۔ معذرت چاہساں کہ میں، اے موبائل وی ہک مصیبت ہے جیڑھی کہیں ویلے وی نہیں چھڑیندی۔ السلام علیکم سئیں۔ الحمدللہ سئیں، فرسٹ کلاس، ٹھیک ٹھاک، شکر ہے سئیں۔ 13 دی، اچھا۔ اوندا تاں ݙو نمبر ہن میݙے کول، ݙوہیں بند ویندے پئن۔ ہݨ میں کیا آکھ سڳدا سی، میں تاں اوندے نال کر کر رابطہ تھک ڳیا، اوندا مجھے رابطہ نہیں تھیندا پیا۔ خالد کتھوں ݙیندے سئیں؟ خالد دا، کیونکہ میرا او وکیل نہیں، ایں وجہ نال او ساکوں صحیح لفٹ نہیں ݙیندا۔ جی۔ جی، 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 بالکل ٹھیک ہے سر۔ ٹھیک ہے سر، ٹھیک۔ اوکے سر۔ اچھا سئیں، ڳالھ ہاں سئیں، ڳالھ کرݨا پیا ہم کہ ہوں ویلے دے جیڑھے نامور ہیرو ہن، انہاں دے نال وی کم کرݨ دا موقع ملے، فائٹ، کیونکہ اساں بیہائنڈ the camera ہاسے۔ صحیح۔ انہاں دی فائٹس وی بݨائن۔ اور اقبال حسن صاحب باکمال آرٹسٹ ہن۔ صحیح۔ اور خاص طور تے جس ویلے فائٹ بݨواوݨ دا انہاں دا سلسلہ ہوندا ہا، ظاہر ہے اوندے وچ سٹارز عموماً نخرے وی ݙکھیندن۔ صحیح۔ لیکن اقبال حسن صاحب جیڑھے ہن، او بغیر نخرے دے فائٹ بݨویندے ہن، اور جیویں انہاں کوں آہدے ہاسے، او اوویں کریندے ہن۔ اور سٹنٹ مین دا کم جیڑھا ہے، انہاں دی فائٹ دے وچ بہت تھوڑا آ ویندا، او اکثر سٹنٹ خود کریندے ہن۔ صحیح۔ اوویں میں غلام محی الدین صاحب نال وی کیتے، سلطان راہی صاحب نال، مصطفیٰ قریشی صاحب، ہمایوں قریشی صاحب، ادیب صاحب، جتنے وی نامور ستارے ساݙی انڈسٹری دے ہن، انہاں دے نال میں تھوڑا بہت فائٹ the کم بݨاوݨ دا کیتے، لیکن او ایں کیتے جو میں استاد صاحب دے نال ہم، او کم اصل وچ مجی شاہ صاحب کیتے۔ صحیح۔ اساں تاں انہاں دے اڳوں مزدور ہاسے، چھوٹے ہاسے، جیویں کوئی ہوٹل والا مالک آہدے کہ او چھوٹے صاحب کو چائے پلاؤ، اساں تے ایہ ہاسے کہ او چھوٹے اے کر چا، او چھوٹے اے کر چا، لیکن ڳالھ ہے کہ اساں اوکوں اپݨے کریڈٹ تے نہیں آکھ سڳدے، لیکن ساݙے واسطے فخر دی ڳالھ ہے کہ اساں او کم کیتا ہے، استاد صاحب دے کٹھے کیتا ہے، انہاں دے جتیاں وی جوڑیاں اور کم وی اپݨا نبھایا۔ رفیق سئیں ہوݨیں میسج کیتا کہ آہدن کیا حال ہے سئیں؟ بالکل ٹھیک ٹھاک۔ اتے سرائیکی دھرتی دے خوبصورت گلوکار صغیر سانول سئیں ہوݨیں وی سئیں ساݙے حصہ بݨے پئے۔ سئیں بسم اللہ، سارے کوں ویلکم آہدے ہیں سئیں، سارے دوستیں نال محبتاں ہیں۔ اور اساں تاں ایہ محبتاں دے پیاسے ہیں اور محبتاں دی تلاش وچ نگر نگر پھرے وی ہیں، پھردے وی ودے ہیں۔ ایہ دوستیں دیاں محبتاں ساݙے کیتے بہت وݙا خزانہ ہے۔ اچھا سوہݨا سئیں، تساں اتنا ہک کم کیتے، نامور لوکیں کیتے اور بہت وݙا ناں کمایا وی ہے، لیکن اپݨے وسیب کیتے کیا کیتے تساں؟ اساں اپݨے ضلع دا آہدے پئے ہیں، چلو اساں مظفر گڑھ دا آہدے پئے ہیں، چلو مظفر گڑھ۔ سئیں، مظفر گڑھ ضلع واسطے الحمدللہ میں ایہ کیتا ہے کہ اتھاں جس ویلے سرائیکی انڈسٹری شروع تھئی ہے، میں کوشش کیتی ہے کہ سرائیکی انڈسٹری جیڑھی نہج تے چلدی پئی ہے، جیڑھا سرائیکی دھرتی دا تعارف نیگیٹولی کرایا ویندا پئے، ایکوں کولوں میں ہٹ کے کوئی ٹیکنیکل طریقے دی فلم ݙیواں۔ صحیح۔ اور میں اتھاں کوئی میسج والی ڳالھ کراں، کوئی وسیب دے کہیں خاص ایشو they اتے فلم۔ صحیح۔ اور اللہ تعالیٰ نے میکوں موقع ݙتا، میں مظفر گڑھ واسطے پہلی پہلی فلم میں بݨائی چھلا چاندی والا۔ واہ۔ میری ایہ فلم وٹے سٹے دے ایشو they اتے ہئی۔ واہ۔ اور ایہ ساݙے وسیب دا ہک عجیب جیہاں ہک رواج ہے، عجیب جیہی رسم ہے، جیندے اتے نوجوان خواتین اور نوجوان مرد حضرات ݙوہیں قربان کر ݙتے ویندے۔ صحیح ڳالھ، بالکل۔ ایندے اتے میں پہلی واری او فلم لکھوائی ہک دوست کولوں، اجمل لانگ صاحب ساݙے بڑے اچھے ڈائریکٹر وی ہن، پروڈیوسر وی ہن، رائٹر وی ہن۔ جی۔ انہاں نے ایہ فلم لکھی اور ایندے وچ میں ایں فلم دے وچ تھوڑا جیہاں اپݨے اوں تجربے دی روشنی دے وچ وی کم کیتا کہ میں ترے سین اوندے وچ او پاتے جیڑھے استادیں والے سین ہن۔ واہ۔ اور میں ایہ چیلنج، اڄ وی میرا چیلنج کھڑے تھیا انڈسٹری دے وچ کہ سرائیکی انڈسٹری دے وچ یا پنجابی انڈسٹری دے وچ کوئی انہیں ترے سینز کوں اوہو جیہاں بݨا کے ݙکھاوے، میں اوندا شاگرد بݨ پوساں۔ واہ۔ انہیں کوں کاپی کرے، میں اوندے اڳوں شکر پیش کر کے میں اوندا شاگرد بݨ ویساں۔ واہ۔ میری او فلم چاہو ݙیکھو، اوں فلم دے وچ میں ہک سین، ہک میں چھری ماری ہے ہک لڑکے دے پیٹ وچ، ہک کریکٹر کولوں مرائی ہے۔ جی۔ اوکوں میں اوندی کنڈ وچوں چھری کوں ݙکھائے نکلی ہوئی، او گھمی ہے، اوندے بعد او واپس نکلی ہے۔ واہ۔ اور بالکل کلوز دے وچ۔ صحیح۔ او جئیں چھری مار کے کوئی ݙکھیسی تاں میں بالکل میڈیا دے اتے میں کہیا تھا بیٹا، صحیح، کہ میں اوندا شاگرد بݨ ویساں۔ واہ۔ میں اوندے اڳوں شکر رکھ ݙیساں، اوندی بیعت تھی ویساں۔ ایویں میں ہک لڑکی کوں، بڑی بھاری بھرکم ہیروئن ہئی میری، اوکوں میں دریائے چناب دے وچ چھلانگ لوائی ہے۔ اور چھلانگ لواوݨ توں پہلے جیڑھا کٹ ٹو کٹ سین آندے ہن، اوندے وچ میں رجسٹرڈ کیتے کہ او جولائی اگست دا مہینہ ہے، اوندے وچ اتنے اتنے موٹے امب تھئے کھڑے ہن، پچھوں بیک گراؤنڈ which میں لکھیا ہے۔ واہ۔ لڑکی پل تے بھڄدی آندی ہے، پچھوں بیک گراؤنڈ تے امب اتنے اتنے تھئے کھڑے ہن، او ݙسدے پئے۔ اچھا۔ دریا تار میں ݙکھائے، گدلے پاݨی والا دریا تار، او وی میں رجسٹرڈ کیتے، او ݙکھائے۔ اوندے بعد لڑکی نے پل دے اتوں چھلانگ ماری ہے۔ واہ۔ اور او چھلانگ بالکل کلیئر، اتھوں پل دے اتوں وی کلیئر I ہے، اور اوندے بعد او دریا دے وچ لڑکی ڈھہ ڳئی ہے، اتوں پاݨی مل ڳئے۔ اوندے بعد میں کیمرہ کٹ۔ زبردست، زبردست۔ او کوئی بݨا آوے، میں بیعت تھیساں۔ میں نہیں چاہندا کہ بھئی چلو تساں اوہو جہی بھاری بھرکم لڑکی گھن آؤ، تساں بے شک پتلی لڑکی نال بݨاؤ، لیکن او بݨا آسو، میں بیعت تھیساں۔ ہاں، کوئی دوست اگر محبت دے وچ آ کے میرے کولوں پچھسی بھئی کیویں بݨائے، صحیح، میں اوکوں ݙسیساں، کیونکہ فن کہیں دا میراث نہیں۔ صحیح۔ فن ہک امانت ہے، او اڳلی نسل واسطے منتقل کرݨا ضروری ہے۔ جیڑھا محبت نال، پیار نال میرے کولوں پچھسی، اوکوں ضرور ݙسیساں۔ لیکن میری بدنصیبی اے رہی ہے، میں جیڑھا کجھ وی ݙتے معاشرے کوں، جیڑھا کجھ اپݨے ضلع کوں ݙتے، اوندے وچ میری کاپی کرݨ والے دوستاں نے وی، میں انہاں کوں دوست آکھساں، میں انہاں کوں مخالف نہیں آہدا، میری کاپی کر کے وی میرے خلاف ڳالھیں کیتے نے، انہاں آکھیا شعور ناصر کوں تاں اساں ایکٹر ہی نہیں منیندے۔ شعور ناصر وچ کیا پئے، شعور ناصر کوں کیا پئے، لیکن سٹیج دے اتے انہاں نے میرے کوں کاپی کیتی۔ واہ۔ جبکہ میں اے فخر نال آکھ سڳدا کہ میں اپݨی دھرتی دا جیڑھا سٹیج ڈرامے دا ہک ماحول ہا، اوکوں ہک عجیب سٹائل ݙتے، جیکوں اساں فلمی سٹیج ڈرامہ آکھ سڳدے ہیں۔ واہ۔ میں اپݨا فلمی سٹائل کوں اور اتھوں دے سکھے ہوئے چیزیں کوں میں اتھاں اپݨے سٹیج تے بھی ورتا ہے۔ صحیح۔ اتھاں میں اپݨی سرائیکی فلم وی جیڑھی ہے ݙتی ہے، اوندے وچ بھی میں اوکوں ورتا ہے۔ اچھا، او ڳالھ میں کریندا پیام فلم دی، ترے سین اوندے وچ میں بݨائے کاریگری والے، جیڑھے میں اپݨی مہارت ݙکھائی ہے۔ واہ۔ ترے سین میں ڄاݨ ٻجھ کے غلط بݨائے، ٹیکنیکلی او غلط ہے۔ صحیح۔ اور باقی فلم میں بݨائی ہے جیویں مارکیٹ وچ فلم چلدی پئی ہے، میں ہوں ٹائپ دی۔ میں ہیں ڳالھوں غلط سین وی بݨائن، درست سین وی بݨائن۔ میرا جیڑھا دوست ݙیکھسی، جیکوں کم دا پتہ لڳدے، او میرے کولوں اونکوں غلطی دی وی نشاندہی کریسی۔ صحیح۔ اور جیکوں کم دا پتہ نہیں لڳدا تاں او ایویں فرلو ڳالھ کریسی۔ لیکن میں افسوس نال اے ڳالھ کرینا، میں کوئی 300 پرنٹ جیڑھا ہے، سی ڈی، ہاں، او اپݨے دوستیں وچ گفٹ کیتی ہے، اپݨی فلم دی، 300۔ آکھݨ والی ڳالھ ہے، لیکن میں ایمانداری نال آہداں کہ میرے ہک دوست نے وی او فلم ݙیکھݨ دی زحمت گوارا نہیں کیتی، لیکن میرے اڳوں کمنٹس انہاں نے کر ݙتا۔ بھئی زبردست ہے۔ اے اچھی ہے، کہیں آکھے بری ہے، کہیں آکھے اچھی ہے۔ لیکن میں اڳوں شعور ناصر ہاں۔ جے آکھے اچھی ہے تاں میں آکھے کیڑھا سین تہاکوں اچھا لڳے؟ ول انہیں آکھیا جناب، میں آپ تاں کائنی ݙٹھی فلم، تے او ٻال ݙسیندے پئے ہن۔ صحیح۔ ٻئے آکھے یار تیرے کولوں امیداں بڑیاں ہن، لیکن کوئی چس نہیں آئی، تیں کم نہیں کوئی ݙکھایا۔ میں آکھیا بھائی جان، میں معذرت خواہ ہاں، لیکن کیڑھے سین نے تہاکوں خراب کیتے، تہاکوں بددل کیتے، تہاکوں ڈسٹرب کیتے، تہاݙا موڈ آف کیتے؟ میرے کوں سین ݙساؤ چا، تاکہ آئندہ اگر میکوں کم کرݨ دا موقع ملے تاں میں او جیہاں سین کوئی نہ پاواں۔ صحیح۔ ہاں، صحیح، او میں آپ کہیں نہیں ݙیکھ سڳیا۔ ٻال ݙسیا پیا۔ یعنی میرے دوستاں نے او فلم خود نہیں ݙٹھی، ݙیکھݨ ہی گوارا نہیں کیتا۔ اور او ایں ڳالھوں نہیں کہ لوگ او اوں ویلے فلماں ݙیہدے نہ ہن۔ میں سمجھدا او انہاں نے صرف اوں ڳالھوں کیتے کہ یار 2 ٹکے دا شعور ناصر ہے، ایکوں کیڑھا کم آندے، ایں کیا بݨایا ہوسی جو اساں ٹائم ضائع کروں تے ٻہہ کے ݙیکھوں۔ لیکن اڄ ایں میڈیا دے اتے میں ٻہہ کے آہدا ٻیٹھاں اپݨے دوستیں کوں وی، صحیح۔ اور میں دوستیں کوں ناراض کرݨ دی خاطر نہیں آہدا پیا، میں دوستیں دے اڳوں اپݨی پہچان کراوݨ دی خاطر آہدا پیا کہ دوستو، تساں میکوں کہیں نہیں سنڄاݨیا۔ تساں آؤ کٹھے ٻہوں، میرے نال اگر مقابلہ ہی کرݨے نا تساں، تاں ول کھل کے آؤ۔ ٻہوں کٹھے ہک سین ڈسکس کروں، اوکوں تساں وی بݨا کے چا آؤ، میں وی بݨا کے چا آواں، اوکوں اساں ولا کہیں تریجھے بندے دے اڳوں چلاؤں، پبلک دے اڳوں چلاؤں، انہیں کوں آکھوں بھئی ݙسو اے کیڑھا درست ہے، کیڑھا غلط ہے۔ صحیح۔ اے نہیں بھئی کتنے لائکس کیندے ڈھیر ہن تے کیندے لائکس کم ہن، انہاں ݙوہائیں سینز کوں اساں مقابلے وچ رکھ ݙیوں تے لوکیں کولوں پچھوں بھئی کیڑھا ٹھیک ہے۔ صحیح ڳالھ۔ اور لوگ وی او جیڑھے ٹیکنیکل کم ڄاݨدے ہن، انہیں کوں نامینیٹ کر کے، 100 بندے کوں نامینیٹ کر کے انہیں کولوں پچھدے ہیں، جیڑھا جتی ووٹ گھن ویسی، گھن ویسی۔ صحیح۔ لیکن میری جان، ہݨ ساݙا آخری کیارا ہے، چھیکڑی ریل چلدی پئی ہے، پتہ کیڑھے ویلے دی اینڈ لکھی جاوے۔ ساکوں ہک ٻئے دی عزت کرݨی چاہیدی ہے، ساکوں ہک ٻئے کوں تسلیم کرݨا چاہیدا ہے، ہک ٻئے دی صلاحیتاں اڈاپٹ کرݨیاں چاہیدیاں ہن۔ اور نوجواناں کوں ہک ٻئے دو بھیڄݨا چاہیدا ہے کہ ونڄو یار، فلاݨی شے اوندے کولوں سکھ آؤ، فلاݨی شے اوندے کولوں سکھ آؤ۔ اے تاں کوئی ڳالھ کائنی کہ بھئی اساں اپݨا فن جیڑھا ہے، اپݨا علم ہے، اپݨے نال اپݨی قبر وچ گھن ونڄوں، اے کوئی چنڳی ڳالھ کائنی۔ اچھا سوہݨا سئیں، ہک دفعہ سرائیکی فلم انڈسٹری دا بڑا دور آئے، ٻہوں ہر پاسے سرائیکی فلم، اور اے پنجابی فلم والے، اردو فلم والے، اے وی سرائیکی والے پاسے آوݨ پئے ڳئے۔ بالکل، بالکل۔ ہک دم بالکل بریک لڳی ڳئی ہے، اور خاص کر سرائیکی فلم انڈسٹری دی۔ بھائی جان، سدھی سدھی ڳالھ ہے، انما الاعمال بالنیات۔ اللہ نے اپݨی سچی کتاب وچ فرما ݙتا۔ صحیح۔ اور میں سمجھدا کہ اللہ دا فرمان نہ جھوٹا ہے، نہ ہی ناانصافی تے مشتمل ہے۔ او انصاف دے مطابق ہے اور بالکل کھرا سچ ہے۔ صحیح۔ میں خود ہک تجربے چوں گزریا، جس ویلے میں اپݨی فلم بیچݨ واسطے ٹی پی گولڈ دے دفتر وچ اتھاں رحیم یار خان پہنچا۔ میں انہیں کوں فلم پیش کیتی ہے، میں کہ جناب میں فلم ویچݨ آیا، ایندا ریٹ لاؤ، ایندی ڳالھ کرو، میرے نال کیا چلیسو۔ میرا پروڈیوسر صاحب وی میرے نال آہی۔ صحیح۔ انہاں نے آکھیا جناب پرومو ݙکھاؤ۔ میں بیگ کھولے، وچوں پرومو کڈھ کے انہاں کوں ݙتے، انہاں نے میرے کولوں پرومو گھدے، نال ٹیبل دے اتے رکھ ݙتے نے تے میرے نال ڳالھیں وچ ٻہہ ڳئے۔ میں وی ڳالھیں دا ڳلہوڑا، انہاں نال ڈھیر ساری دیر ڳالھیں کریندا رہ ڳیا، او وی میرے ڳالھیں دے وچ مست تھی کے میرے نال ڈھیر ساری دیر ڳالھیں کریندا رہ ڳئے۔ صحیح۔ ڳالھیں ڳالھیں دے وچ انہیں کوں اے ڳالھ یاد نہیں رہی جو اساں پرومو ݙٹھا کوئی۔ او انہیں ڳالھیں دے وچوں وچوں میکوں آہدن، بھائی جان، ہݨ ول کم والی ڳالھ دے پاسے آؤں۔ تہاݙی فلم وچ تاں ہے کجھ شے کائنا۔ تے ہݨ تہاݙا ٹر آوݨ جیڑھا ہے، تساں جیویں مناسب سمجھو، تہاکوں ریٹ لا ݙینے آں۔ فلم وچ تاں کجھ شے کائنی بھائی جان، اوں حساب نال میں معذرت چاہواں۔ میں او پرومو والی سی ڈی چاتی ہے، اپݨے بیگ وچ پاتی ہے، میں کہ بھائی جان، میں تاں ایویں آس گھن کے آیا ہم اتھاں۔ لیکن ہݨ ہک ٻئی آس ٻدھیج ڳئی ہے، چھوڑو فلماں شلماں بݨاوݨ تے ویچݨ، میں بݨاوݨ چھوڑینداں، تساں ویچݨ چھوڑو، تساں میݙے نال ڄلو، تہاکوں میں اپݨے کول رکھداں، جتی ݙینہہ توں ساݙی زندگی ہے، میں تہاݙی خدمت کریساں، تہاݙی سیوا کریساں، ہر ویلے تہاݙی جیڑھی ہے نا خدمت وچ حاضر رہساں۔ جس ویلے تساں فوت تھی ویسو، میں تہاݙا دربار بݨیساں اور اتھاں پھر میں مزاور بݨ کے ٻہہ ویساں، تہاݙا تاں دربار چمیسی۔ کیونکہ تساں تاں اتنے پہنچے ہوئے ہو کہ سی ڈی کوں تساں چلائے بغیر ݙیکھ گھدے بھئی ایندے وچ کجھ شے کائنی۔ کجھ شے کائنی۔ تاں ول تہاݙے توں وݙا پہنچا ہویا ولی ٻیا کیڑھا ہوسی؟ کوئی، ہاں۔ بالکل۔ خیر، بڑا شرمندہ تھیا، آہدے جی، خیر ہے، ݙکھاؤ۔ میں کہ بھئی ہݨ میں تہاکوں تاں نہیں ݙکھیندا، میں کہیں ٻئے ادارے کوں ݙے ݙیساں۔ صحیح۔ اور اوندے بعد میں ٹی پی کوں نہ ݙتی فلم، میں ٻئے ادارے کوں ݙے ݙتی۔ انہاں نے جو کیتی میرے نال، اللہ انہاں کوں انہاں دا اجر ݙیسی۔ صحیح۔ بدنیتی ساݙے ریلیزنگ کمپنیاں دی شروع تھی ڳئی ہئی پہلی فلم کولوں۔ انہاں دے ڈھڈ وچ کچا پئے ڳیا بھئی اے شاید اے جیڑھے سرائیکی فنکار ہن، انہاں دا تازہ تازہ پیو موئے، انہیں کوں جائیداد مل ڳئی ہے مفت وچ، تے اے ویچی آسن تے ساکوں کھوائی آسن، فلماں بݨیسن، ساکوں ݙیسن، تے اساں انہیں کوں ویچ کے تے ݙیسوں گھنسوں کجھ شے کائنا۔ صحیح۔ اوندے وچ انہاں نے اکثر تاں اے کیتے، لوکیں کولوں، انہیں کولوں ہتھوں ریلیزنگ دے پیسے گھدے نے۔ فلم انہاں دی ریلیز صحیح طریقے دی کیتی کائنی نے۔ اگر انہیں دی ایڈیٹنگ وچ کوئی فالٹ ہا، کوئی پنجاب توں انڈسٹری توں تاں نہ آئے ٻیٹھے ہن لوک، انہیں کوں ݙسن ہا، او درست کر کے ولا چا آون ہا۔ ہک گائیڈ کرݨ دا طریقہ ہوندے، کاروبار کوں رل مل کے چلاوݨا ہوندے۔ کہیں کوں انہاں نے کہیں نہیں گائیڈ کیتا، جیویں او فلم بݨ کے آئی ہے، ٹھیک ہے، غلط ہے، جے جیویں ہے، اوکوں انہاں نے اوویں مارکیٹ وچ سٹ ݙتے، تے پیسے گھدی ٻیٹھے ہن۔ صحیح۔ 200، 400، 500 پیس سٹ ݙتے نے، اوندے بعد چپ تھی ڳئی ہے۔ جیڑھے بندے دی فلم کوئی اچھی ہئی، اوندے نال اگر رائلٹی مکائی نے، تاں 90 ݙینہہ دی رائلٹی مکائی نے، بھئی 3 روپے فی پیس تہاکوں ݙیسوں۔ 90 ݙینہہ تک تہاݙا ایں فلم دے نال تعلق ہے، تساں مالک ہو، 90 ݙینہہ دے بعد اساں مالک ہیں، تہاݙا کوئی واسطہ نہیں۔ اوندے نال اے زیادتی کریندے ہن کہ پہلے پہلے 200، 500، 1000، 1500، حد 2000 کاپی جیڑھی ہے نا، او مارکیٹ وچ سٹ کے فلم کوں ریلیز کر ݙیندے ہن، اعلان تھی ویندا، پوسٹر لڳ ویندے ہن، ہر شے تھی ویندی۔ 90 ݙینہہ تک اوہے پیس پئے رہندے ہن مارکیٹ وچ، او وکدے ہن، اوندے بعد انہاں دی کاپی وکݨ پئے ویندی ہئی، 2 نمبر کاپی۔ او چلدا پیا ہا، سسٹم چلدا ہا، مارکیٹ دے وچ طلب شروع تھی ویندی ہئی، ڈیمانڈ پیدا تھی ویندی ہئی، لیکن او 90 ݙینہہ تک ٻئی کوئی شے نہ سٹیندے ہن۔ بھئی جیڑھا پروڈیوسر ہے، ایکوں ہی 2000 پیس دے پیسے ݙیوݨے پون، ٻئے نہ ݙیو۔ ہک پروڈیوسر کوں تساں 3 روپے پیس مکائن، اوندے بعد تساں اوکوں 2000 پیس دے پیسے ݙیندے پئے وے، 6000 روپیہ فلم دا، اے کوئی پیسے؟ انہیں دی بدنیتی ہئی۔ 90 ݙینہہ مکدے ہن، جیڑھی فلم دی کوئی ریپوٹیشن اچھی بݨ ویندی ہئی، اوندا will market فل تھی ویندی ہئی۔ اوندے 30، 30 ہزار کاپی ہک ہک فلم وی انہاں نے سٹی ہے، لکھ لکھ کاپی وی انہاں نے ہک ہک فلم دی ویچی ہے، لیکن او 90 ݙینہہ دے بعد کر کے ویچی ہے۔ اے انہاں دی بدنیتی ہئی کہ اساں پروڈیوسر کوں کجھ شے نہ ݙیوں، اساں میکر کوں کجھ شے نہ ݙیوں۔ کیونکہ انہیں اے سمجھا ہویا جیڑھا میکر ہے، ایندا پیو تازہ موئے، اے اوندی جائیداد ویچ کے تے اے لیندا کھڑے، ساکوں کھویندا کھڑے، اور اے قیامت تک ایویں کھویندا رہسی، ایکوں ضرورت کہیں شے دی نہیں پووݨی۔ صحیح۔ لیکن بھائی جان، اللہ سئیں تاں ݙیہدا کھڑے۔ بالکل۔ اوندے گھر دیر ہے، اندھیر کائنی۔ او ضرور انصاف کریندے۔ او نیت دا کھٹیا ہر کہیں کوں ضرور ݙیندے۔ صحیح۔ اور انہیں ریلیزنگ کمپنیاں کوں انہیں نیت دا کھٹیا اے ݙتے کہ ٹیلی ویژن دے وچ فلیش لڳݨ پئے ڳئی ہے، ٹیلی ویژن دے وچ کارڈ لڳݨ پئے ڳئے۔ سی ڈی دا سڄو ڈیمانڈ ہی دنیا وچ ختم تھی ڳئی ہے، سی ڈی دا کاروبار ہی مک ڳئے۔ صحیح ڳالھ۔ ہݨ اوہے ریلیزنگ کمپنیاں والے پن پنندے تھئن، بکھے تھئن، نیت دا کھٹیا اڳوں آئے۔ اگر او بدنیتی نہ کریندے تاں اللہ سئیں انہاں نال اے نہ کرے۔ نہ کرے۔ اور اے کم چلدا رہویا، کیونکہ اے انڈسٹری جیڑھی ہے، کہیں کم کوں وی انڈسٹری اوں ویلے تک آکھیا ہی نہیں ویندا جب تک کہ اوندے وچ لاس دے چانسز زیرو تک نہ پہنچ ونڄن۔ صحیح۔ جیڑھے کم وچ لاس دے چانسز زیرو تک پہنچ ویندن، ہوں کوں گورنمنٹ اور ہوں کوں ادارے جیڑھے انڈسٹری آہدن۔ صحیح۔ لیکن پتہ نہیں انہاں لوکاں دی کیا نیت ہئی۔ بہرحال، نیت دا کھٹیا کھادے نے، اساں ہک ݙو فلماں مارکیٹ وچ ݙتن، اوندے بعد اساں تھک پئے۔ صحیح۔ ایہو جہے ٻئے وی دریہہ دے ڈائریکٹر ہن، دریہہ دے پروڈیوسر ہن۔ میں مثال دے طور تے ناں گھنساں منیر تاج صاحب دا۔ صحیح۔ منیر تاج صاحب ملتان دے بہت بڑے ایکٹر اور بہت بڑے ڈائریکٹر ہن، اور او ہک غریب شخص ہے۔ صحیح۔ اوں غریب شخص نے کجھ دوستیں کولوں چا کے، کجھ دوستیں کوں پروڈیوسر بݨا کے، اوں نے فلماں بݨائیاں۔ صحیح۔ ٹی پی نے دھڑا دھڑ ریلیز کیتیاں۔ او بھئی پیمنٹ سئیں ݙیسوں۔ اوندے بعد اوکوں کہیں شے نہ۔ نیت دا کھٹیا اڳوں آیا تے ایہو جہے کتنے لوگ ہن جیڑھے انہیں ریلیزنگ کمپنیاں کوں پٹیندے ودن۔ صحیح۔ انہاں نے حق کھادے فنکار دا، ڈائریکٹر دا، پروڈیوسر دا۔ انہاں نے میکنگ دی تمام ٹیم دا حق کھادے، ایکٹر دا حق کھادے۔ اور میں آہداں کہ فنکار دے ڈھیر سارے شعبے ہن، مگر اوندا ہک سرناواں جیڑھا ہے، او فنکار ہے۔ صحیح۔ اور فنکار معصوم ہوندے طبیعت دے حساب نال۔ فنکار دی دعا اللہ سئیں رد نہیں کریندا۔ ایویں ڳالھ۔ فنکار دے دلوں جیڑھی دعا نکلدی ہے یا بد دعا نکلدی ہے، اوندے وچ ضرور اثر ہوندے، ضرور اثر ہوندے۔ اور اے فنکاراں دی دعا دا اثر تھئے، جیڑھا اے ٹی پی گولڈ اور مختلف ٻیاں وݙیاں کمپنیاں، میں کہیں دا ناں گھن کے کہیں کوں بدنام نہیں کرݨا چاہندا۔ صحیح۔ بس ڈھیر ساریاں کمپنیاں ہن جیڑھیاں اپݨا کھٹیا کھا کے اڄ بالکل برباد تھی چکیاں، ختم تھی چکیاں۔ صحیح۔ اے انہاں دی بدنیتی دی وجہ ہے۔ لیکن شوبز کݙاہیں ختم نہیں تھیوݨا، فلم کݙاہیں ختم نہیں تھیوݨی، ڈرامہ کݙاہیں ختم نہیں تھیوݨا، ایکٹنگ کݙاہیں ختم نہیں تھیوݨی۔ اچھا مرشد، ہݨ آوݨ والے وقت وچ تساں پنجابی فلم انڈسٹری، اردو فلم انڈسٹری اور سرائیکی فلم انڈسٹری نے تنہیں کوں کیویں ݙیہدے ٻیٹھے وے؟ تنہیں دی ذرا وضاحت کریسو علیحدہ علیحدہ۔ سئیں، فلم انڈسٹری جی پئی ہے، جیڑھی کہ بالکل کومے چلی ڳئی ہئی اور سکرات دے مراحل وچ ہئی۔ صحیح۔ لیکن میں ہݨ پرامید ہاں، انڈسٹری جی پئی ہے، کافی ساریاں فلماں اچھا اچھا مارکیٹ وچ آئن، لیکن او فلماں وی ٹیکنیکلی اعتبار دے نال حالی مکمل اساں انہیں کوں فلم نہیں آکھ سڳدے، کیونکہ او فلماں بݨاوݨ والے جیڑھے ہن، او ٹیلی ویژن دے ادارے ہن۔ مختلف ٹیلی ویژن چینلاں نے او فلماں بݨائن۔ ڈرامہ میکنگ the ٻئی ٹیکنالوجی ہے، فلم میکنگ the ٻئی ٹیکنالوجی ہے۔ صحیح۔ اے ݙوہیں ٹیکنالوجیاں الگ الگ ہن۔ جݙݨ انہیں کوں ٹی وی والا بندہ فلم بݨیسی تاں ظاہر ہے او ٹی وی دے سٹائل تے بݨیسی۔ صحیح۔ کم ٹر پئے، لائک we تھیوݨ پئے ڳئے، بڑا اچھا ہے، مارکیٹ we زندہ تھیوݨ پئے ڳئی ہے، لیکن میں انہیں کوں ریکویسٹ اے کریساں کہ جیڑھا فلم انڈسٹری دے زمانے دے ڈائریکٹر ہن، نامور ڈائریکٹر ہن، صحیح۔ اڄ وی ڈھیر سارے حیات ہن الحمدللہ، اور اللہ انہاں دی حیاتی رکھے، جیویں کہ جناب حسن عسکری صاحب، اور ݙیکھو انہاں دا شاگرد ہن سید نور صاحب، انہاں دے اسسٹنٹ وی کجھ عرصہ رہ ڳئے ہن۔ صحیح۔ تاں ایویں اے جھیں لوگ جیڑھے، حسن عسکری دی میں صرف ہک دی مثال ݙتی ہے، ڈھیر دے ناں میں ایں واسطے نہیں گھنݨا چاہندا کہ ول وچ جیڑھے ناں چک ویسن، ول او آکھسن کہ ݙیکھو جی شعور ناصر نے ناانصافی کیتی۔ ناانصافی کیتی ہے، ساݙا ناں نہیں گھدا۔ حسن عسکری صاحب دا میں ایں واسطے ناں گھندا کہ او میرے بزرگ دوستاں وچوں ہن۔ صحیح۔ اور او میرے مہربان ہن، میں انہاں دا ایں واسطے ناں گھدے۔ اور میں سمجھدا کہ میرے دل وچ انہاں دی محبت بہت زیادہ ہے، ایں واسطے میں ناں گھدے۔ اوویں ڈھیر سارے ٻئے وی محبت کرݨ والے ہن ڈائریکٹر صاحبان، او زندہ ہن اور اللہ انہیں کوں دیر کا سلامت رکھے۔ میں انہیں کوں اے ریکویسٹ کریساں، مختلف ادارے جیڑھے فلماں بݨیندے پئن، کہ تساں انہاں کوں ہائر کرو، اپݨے علم کوں وی ضرور اوندے وچ شامل رکھو اور انہاں دی خدمات وی نال دے نال حاصل کر کے تے فلم کوں اتے اٹھا گھنو۔ فلم کوں فلم دے طریقے نال بݨیسو تاں اساں ہمسائے ملک دے نال زیادہ اچھے طریقے دے نال کمپیٹ کر گھنسوں۔ ساݙا ٻئے کہیں دنیا دے نال کمپیٹیشن فلم میکنگ they وچ کائنی، لیکن ہک ملک دے نال تاں ضرور ہے۔ ساکوں معیار دے اتے کمپرومائز نہیں کرݨا چاہیدا، ساکوں معیار دے اتے کمپیٹیشن کرݨا چاہیدا۔ اور کمپیٹیشن کریسوں تاں ول ساکوں او لوک وی اپݨے نال رلاوݨے پوسن جیڑھے ایں علم کوں ڄاݨدن۔ گو انہیں کول سندات کائنی، ڈگریاں کائنی، لیکن علم جیڑھا ہے او انہیں ڈگری ہولڈرز کولوں زیادہ ہے۔ اے تسلیم کرݨا چاہیدا ہے۔ او ساݙے سینئرز ہن، او ساݙا سرمایہ ہن، انہاں کوں وی اپݨے نال رلا کے نال شامل کرݨا چاہیدا ہے اور اوندے بعد انہاں کوں جیڑھا ہے، انہاں دی خدمات گھن کے اساں اپݨے فن کوں، اپݨے معیار کوں نکھار سڳدے ہیں۔ اچھا سوہݨا سائیں، تساں ایں وقت جیڑھا سٹیج ڈرامہ تھیندا پئے، ایندے بارے کیا آکھݨا چاہسو؟ سٹیج ڈرامہ کیڑھی نوعیت دا تے کیویں تھیندا پئے؟ بھائی جان، بہت ݙکھ تھیندا ہے۔ جیویں کہیں شہر دے وچ ہک محلہ ایسا ہوندا ہے کہ بندہ رکشے والے کوں وی جس ویلے ݙسیندے نا بھئی میں اتھاں ونڄݨا ہے، تاں منہ تے ہتھ رکھ کے، لکا کے، منہ لکا کے آہدے کہ میں اتھاں ونڄݨا ہے۔ ایویں اڄ شوبز دے وچ سٹیج ایکٹر ایسی پوزیشن تے آ ڳئے، بدنصیبی ہے ساݙی۔ اساں خود سٹیج توں شروع کرݨ والے لوگ ہیں۔ میں میلیاں دے تھیٹر توں کم شروع کیتا ہے۔ میلیاں دے وچ منظوم ڈرامے جس ویلے چلدے ہن، میں اوں ویلے دا سٹارٹ کرݨ والا بندہ ہاں۔ میں سٹیج تے ڈھیر ساری زندگی گزاری ہے۔ میں سمجھدا کہ اگر میرا سٹیج دے اتے کم کوں، اوں ٹائم کوں کیلکولیٹ کر کے او ݙیہاڑاں بݨایاں ونڄن تاں او ݙیہاڑاں وی مہینے یا سال دے وچ آ بݨسن۔ سال، سوا سال، ݙیڈھ سال، ایں حساب دی کوئی او پورا ٹائم آ بݨسی۔ میری زندگی دا ہک ٻہوں اچھا وقت سٹیج تے گزرے، لیکن میں بڑی بددلی دے نال اور افسوس دے نال اے ڳالھ آہداں کہ اڄ سٹیج ایکٹر سݙاوݨا ویلے ایویں منہ لکا کے آکھݨا پوندے کہ میں سٹیج ایکٹر ہاں۔ بہت سارے، اے ساݙی خرابی ہے، پبلک دا ایندے وچ کوئی قصور نہیں۔ اساں پبلک کوں جو پیش کریسوں، پبلک ہوندے اتے کلیپ کریسی۔ اساں پبلک کوں گند پیش کریسوں تاں پبلک، کیونکہ ٹکٹ بھر کے آئی ہے، او ول اپݨے ذہن کوں ہوں پاسے گھن ویسی کہ بھئی میں ولگیرٹی کوں ہی ݙیکھݨ آیا۔ مہانگی ٹکٹ بھر کے میں ولگیرٹی کوں ݙیکھݨ آیا۔ او اوندے اتے کلیپ کریسی، ساکوں داد ݙیسی، اساں اے سمجھسوں کہ ساݙا فن نکھردا پئے۔ حالانکہ ہک دور ہا، سٹیج دے اتے جیڑھی پرفارمنس تھیندی ہئی، ہاں کڈھ گھندی ہئی۔ ایسی ایسی پرفارمنسز میں ݙٹھے جو اللہ سئیں معافی ݙیوے کہ او فنکار پتہ نہیں کیویں کنسیو کر کے اوں کریکٹر کوں کریندے ہن۔ میں بڑا حیران تھیندا انہاں دے کمال فن توں۔ لیکن اڄ 300، 400 جگتاں ہن ٹوٹل شاید، کیونکہ میں کامیڈی ایکٹر کائنی نہیں، ایں واسطے میرے کوں انہاں دی تعداد the confirm نہیں پتا، لیکن کچھ لوگ آہدن 300 ہن، کچھ آہدن 400 ہن، کچھ کتنی، کچھ کتنی۔ بھئی اتنی کل جگتاں ہن اتنی۔ اور ہزاراں فنکار انہیں جگتیں کوں استعمال کریندے پن اپݨے اپݨے رنگ نال، اپݨے اپݨے طریقے دے نال، اپݨے اپݨے سٹائل دے نال۔ ظاہر ہے ہر آدمی اگر جگت والے پاسے آسی تو جگت کھٹ ونڄݨی ہے، اوندے وچ ولگیرٹی آ ونڄݨی ہے، اوندے وچ فحش کلامی آ ونڄݨی ہے۔ اساں فحش کلامی کوں جگت نہیں آکھ سڳدے۔ لیکن جس ویلے جگتاں دی کمی واقع تھی ویسی، فنکار نے اپݨا ٹائم کور کرݨ دی خاطر اوندے وچ فحش کلامی پاوݨی۔ اور جیڑھا ٹکٹ مہنگی بھر کے آیا ٻیٹھے، او ریفریشمنٹ گھنݨ آیا ٻیٹھے، اوں نے تاں تہاکوں داد ݙیوݨی ݙیوݨی ہے، اوندا تاں کوئی قصور نہیں۔ ساکوں آپ کوں سوچݨا چاہیدا ہے کہ اساں کیڑھے پاسے ویندے پئے ہیں، اساں کیا وچیندے پئے ہیں۔ یار، اگر اساں اپݨے ہنجھو وچیندے پئے ہوں، اگر اساں اپݨیاں مسکراہٹاں وچیندے پئے ہوں، تاں اوندے ساݙی عظمت ہے۔ لیکن اگر اساں ماء بھیݨ ہک کر کے وچیندے پئے ہوں، اساں اوندی ماء، اوندی بھیݨ، اوندی بیٹی، اوندا بھائی، اے اگر اساں رشتے وچیندے پئے ہوں، اگر اساں جسم وچیندے پئے ہوں، اگر اساں بندے وچیندے پئے ہوں، تاں ول اساں کوں فنکار نہیں سݙاوݨا چاہیدا۔ میں معذرت دے نال آکھساں، میں انہیں دوستیں کولوں معذرت کر کے، دست بستہ معذرت کر کے آکھساں، دوستو، میں تہاکوں مندے نہیں کڈھدا ٻیٹھا، میں سچ آہدا ٻیٹھاں، اور سچ آکھݨ کولوں میں کݙاہیں نہیں ݙریا۔ میں سچی ڳالھ کریساں، اڄ وی کریساں، کل وی کریساں۔ بردہ فروشی کولوں فنکار سݙاوݨ چھوڑ ݙیوݨ اچھا ہے۔ میں جس ویلے نہیں کر سڳدا، میکوں پتہ ہے میں افورڈ ہی نہیں کر سڳدا اے ڈرامہ سٹیج دا کرنا، میں سٹیج توں کنارہ کش تھی ڳیا۔ لیکن میں توبہ نہیں کیتی۔ اڄ وی اگر او ڈرامہ سٹیج تے کیتا ونڄے جیندے وچ پرفارمنس ہووے، جیندے وچ اساں ہنجھوں ویچوں، جیندے وچ اساں مسکراہٹاں ویچوں، جیندے وچ اساں جذبات ویچوں، جیندے وچ اساں میسج ݙیوں، جیندے وچ اساں کہاݨی ویچوں، صحیح ڳالھ۔ اساں او ڈرامہ کرݨ واسطے اڄ وی تیار ہیں، کل وی تیار ہوسوں، اور پچھلی زندگی اساں اوجھے ڈرامے کیتے وی ہیں۔ لیکن جیڑھا ہݨ تھیندا پئے، ایندے کولوں ساݙی توبہ ہے، ساݙی معافی ہے، اساں معذرت خواہ ہیں انہیں دوستیں کولوں، اساں او نہیں کر سڳدے، ساکوں او آندا ہی نہیں۔ او لوگ آہدن بھئی انہیں کوں نہیں آندا، ایں واسطے نہیں کر سڳدے، میں منینداں، او ساکوں آندا ہی نہیں اور اساں منگدے ہی نہیں، ساکوں آوے ہی نہ۔ سوہݨا سئیں، جیڑھے لوگ ہݨ کم کریندے پئن، انہاں کوں کیا پیغام ݙیوݨا چاہسو تے سݨݨ والے کوں کیا پیغام ݙیوݨا چاہسو، جیڑھے دوست سݨدے ٻیٹھے؟ بھئی جان، پیغام تاں خیر وݙے لوگ ݙیندن، میں ہک عام جیہاں آدمی ہاں۔ بس اتنی ریکویسٹ ضرور کریساں کہ بھئی ڈرامے دے ناں دے اتے ڈرامہ کرو، فنکار دے ناں دے اتے فنکار بݨو، فناہکار نہ بݨو۔ اور ݙیکھݨ والے دوستیں کوں وی میں اے گزارش کریساں کہ تساں آڈینس بݨو، تماشبین نہ بݨو۔ کیونکہ جیڑھے سارے آڈینس ہن، اللہ انہیں کوں دیرگاہ رکھے، ہݨ وی ہن پئے۔ آڈینس ساݙا سرمایہ ہے، ساݙا فخر ہے، اساں انہیں دا سرمایہ ہے، آڈینس the. لیکن بدنصیبی دے نال جیڑھے تماشبین بݨ کے آندن ساݙے کولوں، میرا خیال ہے تماشبین دا فنکار نال کوئی رشتہ نہیں تھی سڳدا، تماشے نال رشتہ تھی سڳدا ہے۔ اور اساں اپݨے آپ کوں تماشا۔ واہ، واہ، واہ۔ سوہݨا سئیں، اے ہن سئیں ساݙی سرائیکی دھرتی دے خوبصورت شخصیت شعور ناصر سئیں ہوݨی۔ اور مزے دی ڳالھ تہاکوں اے وی ݙسݨا چاہنداں کہ اے ڈائریکٹر، یعنی کہ شوبز دی دنیا دے وچ اے میرے استاد وی ہن۔ ماشاءاللہ۔ تے زندگی رہی تاں ول تہاݙے نال گپ شپ لیسوں۔ تے ہݨ ایں وقت ݙیسو ساکوں اجازتاں۔ اللہ سوہݨے۔